السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحیم. بعد از اینکه 20,000 نفر از اهل یمن نصرانی شدند، پادشاه یمن ذونواز در غضب شد و گفت اگر از دین نصرانیت نگردید با آتش می اندازم شما را. آنها هم از دین خود نگشتند و همه آنها را به آتش انداخت بجز یک نفر، ذوثعلبان گریخت، نجات یافت. اکنون فکر میکرد به کجا بروم که من را یاری کرده میتواند. به روم سفر کرد، به نزد قیصر پادشاه روم، یعنی به ایتالیا، و حادثه را نقل کرد و یاری طلب کرد. پادشاه روم قیصر بسیار شخص دیندار بود. غضبناک شد. به ذونواز گفت ما از یمن بسیار دور هستیم. من خطی می نویسم به نجاشی، به پادشاه حبشه. این خط را به پادشاه حبشه برسان. وقتی خط را پادشاه حبشه نجاشی گرفت و خواند، غضبناک شد. اهل حبشه یعنی اهل افیوپیا هم نصرانی بودند. پادشاه حبشه غضبناک شد و لشکر بزرگی تیار کرد که از 70,000 نفر عبارت بود. یعنی یک لشکر بزرگی که عرب ها این چنین لشکر را ندیده بودند. سرلشکر اریاز نام داشت و در لشکر اهل حبشه شخص دوم بود، ابرهه نام داشت. مردی با قوت بود. اکنون لشکر حبشه به یمن سفر کرد و هر دو لشکر جنگ کردند. یعنی لشکر حبشه با لشکر ذونواز جنگ کردند. اهل حبشه در جنگ بسیار مهارت داشتند، یعنی ترتیب داشتند، جنگجو بودند و بر لشکر یمنی ها، بر لشکر ذونواز پیروز شدند. وقتی پادشاه یمن ذونواز دید که دیگر جنگ تمام شده است، یعنی پیروزی به حبشی ها است، گریخت. از پشتش رفتند. ذونواز به بحر در آمد تا اینکه در آب غرق شد و هلاک شد. عرب ها پیش از اسلام خودکشی میکردند ولی خود را به دست دشمن نمی سپاریدند. کشته شدن به دست دشمن شرمندگی بود، عار بود. حبشی ها بر یمن حاکم شدند. پادشاه یمن اریاز شد. مردم را ظلم میکرد. مردم دلگیر شده بودند. ظلمش بر سر همه بود، هم بر سر حبشی ها و هم بر سر یمنی ها. ابرهه توانست یک لشکر دیگری را جمع کند و اریاز را به جنگ دعوت کرد. اکنون هر دو لشکر در میدان جمع شدند و تیاری به جنگ می دیدند. هر دو لشکر هم حبشی ها بودند. پیش از اینکه جنگ شروع شود، ابرهه اریاز را دعوت کرد. وقتی اریاز به نزد ابرهه آمد، ابرهه گفت چرا ما با لشکر جنگ کنیم؟ چرا حبشی ها کشته شوند؟ بعد از اینکه ما با یکدیگر جنگ میکنیم و ضعیف میشویم، یمن از دست ما میرود. بیا هر دوی ما جنگ میکنیم. کسی که پیروز شود همون حاکم یمن میشود. اریاز راضی شد. هر دو به میدان جنگ برآمدند و جنگ آنها بسیار دوام کرد. اریاز توانست بینی ابرهه را زخمی کند. بینی ابرهه پر از خون شد و ابرهه را ابرهه اشرم نامیدند. یعنی بینیش پی، یعنی علامت پیدا کرد. اما ابرهه توانست اریاز را زند و با ضربه سخت اریاز کشته شد. اکنون ابرهه حاکم یمن شد و هر دو لشکر یک جا شدند. خبر این حادثه، خبر این ماجرا به نجاشی رسید، به پادشاه حبشه رسید. نجاشی غضبناک شد.
чӣ тавр ҳабашиҳо бо якдигар ҷанг мекунанд, чӣ тавр Абраҳа сарлашкарро кушт ва подшоҳи Яман шуд. наҷошӣ қасам ёд кард ки бо лашкарам ба Яман меравам, хоки Яман ва мӯи сари Абраҳаро зери пой мекунам, яъне Абраҳаро мекушам, ӯро шарманда мекунам. вақте хабар ба Абраҳа расид, Абраҳа медонист ки бар зидди наҷошӣ қуввати ҷанг кардан надорад ва роҳи ҳаллро ҷустуҷӯ шуд. мӯи сарашро тарошид ва каме аз хоки Яман гирифт ва бо хате ба наҷошӣ фиристод. хатро подшоҳи ҳабаша кушод. Абраҳа нависта буд: ай подшоҳи бузург Наҷошӣ, қасаматро ба ҷо овардам, мӯи сарам ва хоки Яманро ба наздат фиристодам. ҳар коре кардам ба сабабе кардам ки Арёз бар ҳама зулм кард ва бисёр зора ва тавалло кард. наҷошӣ ҳам розӣ шуд ва гуфт: ҳоҷате ба ҷанг нест, ба Яман намеравем, барои ин ки Абраҳа моро итоат мекунад. аммо Абраҳа метарсид, яъне то ҳол метарсид ки аз мансабаш ӯро наҷошӣ нагирад ва мехост нишон бидиҳад ки ӯ наҷоширо итоат мекунад. амр кард дар Яман як ибодатгоҳи бузурги бисозанд ва амр кард ки арабҳо дар гирди ин ибодатгоҳ тавоф кунанд. дар байни арабҳо қабилае буд, онҳоро аҳли насиъ меномиданд. аҳли насиъ касоне буданд ки дар моҳҳои муҳаррам ҷанг мекарданд, яъне моҳи раҷаб, зулқиъда, зулҳиҷҷа ва муҳаррам 4 моҳи муҳаррам аст ки дар он ҷанг кардан ҳаром аст, вале онҳо ҷанг мекарданд. арабҳо пеш аз ислом байни якдигар ҷанг мекарданд. агар ҷанг дар моҳҳои муҳаррам мешуд, ҷангро баъд аз моҳҳои муҳаррам давом медоданд, вале аҳли насиъ ҷойҳои моҳҳоро пешу паст мекарданд. агар моҳи раҷаб бошад, мегуфтанд ин моҳ моҳи раҷаб нест, моҳи сафар аст, ҷанг мекарданд. аллоҳи мутаол дар мавриди аҳли насиъ фармудааст: аъузу биллаҳи мин ашшайтони раҷим, иннама аннасиъу зиядатун фил куфр юдиллу биҳи аллазина кафару юҳиллунаҳу ааман ва юҳарримунаҳу аама. ба таъхир кардан ва ҷойба ҷой кардани моҳҳои ҳаром афсудани дар куфр аст. касоне ки кофир шуданд, бо он гумроҳ мешаванд. як сол онро ҳалол ва як соли дигар онро ҳаром мекунанд. яке аз мардоне ки аз аҳли насиъ буд, вақте шунид ки арабҳоро ба тавофи ибодатгоҳи Яман даъват карданд ё ин ки амр карданд, ба Яман рафт ва дар даруни ибодатгоҳ қазои ҳоҷат кард. девори ибодатгоҳро яъне мулаввас кард бо пешоби худ, бо ҳоҷати худ. вақте мардуми Яман ба ибодатгоҳ даромаданд ва диданд ин манзараро, яъне бисёр ғазабнок шуданд. хабар ба Абраҳа расид. Абраҳа пурсид: кӣ кардааст инро? гуфтанд: як марде ки аз аҳли насиъ аст. Абраҳа гуфт: аҳли насиъ кист? гуфтанд: касоне ки Каъбаро бузургворӣ мекунанд. Абраҳа гуфт: Каъба чист? гуфтанд: хонае ки арабҳо дар гирдаш тавоф мекунанд, дар наздаш ибодат мекунанд. Абраҳа гуфт: ин тавр бошад, лашкаре тайёр мекунам. ва як лашкари бузурге тайёр кард ки дар он лашкар филҳо ҳам буданд ва ба тарафи Макка ҳаракат карданд. дар байни филҳо як фили бузург буд, Маҳмуд ном дошт. арабҳо хабардор шуданд ки Абраҳа дар роҳ аст ва мехоҳад Каъбаро вайрон кунад. ҳар қабилае лашкаре тайёр кард ва мехост муқовимат кунад. яке аз бузургони араб, Зунафар, бо як лашкари хурде
با ابرهه مقاومت کرد ولی پیروز نشد. او را اسیر گرفتند، یعنی زو نفر را اسیر گرفتند. قبیله دیگر، قبیله خثعم، لشکری تیار کرد، بزرگی لشکر، نوفیل نام داشت و نوفیل با لشکرش بر ابرهه حمله کرد، مقاومت کرد ولی پیروز نشد. نوفیل را هم اسیر گرفتند. لشکری ابرهه به طائف رسید. اهل طائف ترسیدند که اگر جنگ کنند طائف را ویران میکند ابرهه. به نزد ابرهه آمدند و گفتند ما با شما جنگ نمیکنیم و اگر میخواهید کعبه را ویران کنید مانع نمیشویم. برای اینکه ما را باور کنید با شما شخصی را روان میکنیم که راهی مکه را به شما نشان بدهد. ابو رغال یا اینکه زورغال با ابرهه حرکت کرد و راهی مکه را نشان داد. خودش بیمار شد در راه و مرد. او را در همانجا گور کردند. هر کسی که از نزد قبر زورغال گذر میکرد قبرش را با سنگ میزد برای خیانتی که کرده بود و اگر کسی که خیانت میکرد او را زورغال مینامیدند. ابرهه به مکه نزدیک شد. در اطراف مکه شترهای زیادی بود. از بین آن شترها 200 تا شتر از عبدالمطلب بود، بابای رسول الله صلی الله علیه و سلم. همه آن شترها را ابرهه گرفت. عبدالمطلب خبردار شد که شترها را ابرهه گرفته است و با خود ابرهه ملاقات کردن نمیتوانست، برای اینکه ابرهه با هر شخص سخن نمیکرد. هرچندی که کوشش میکرد شخصی را روان کند با ابرهه سخن کند و خود عبدالمطلب ملاقات کند نمیتوانست. عبدالمطلب بعد از کوشش های زیاد توانست با ابرهه ملاقات کند. عبدالمطلب شخصی زیبا و با هیبت بود. وقتی او را ابرهه دید حیرت زده شد از این زیبایی، از این هیبت و از تختش خیست و در زمین با عبدالمطلب نشست و سخن کردند. پرسید از من چی میخواستی؟ عبدالمطلب گفت شترهای من در نزد توست. شترهای من را لشکری تو گرفتند، 200 تا شتر است. آمدم شترهای خود را پس بگیرم. ابرهه غضبناک شد، گفت من فکر میکردم با من مقاومت میکنی ولی تو شترهای خود را میپرسی. عبدالمطلب گفت من صاحب شترها هستم، شترهای خود را میخواهم. کعبه پروردگار دارد، او را حمایت میکند، او را حفاظت میکند. ابرهه امر کرد شترهای عبدالمطلب را برگردانند و به عبدالمطلب گفت ما با شما جنگ نمیکنیم، فقط کعبه را ویران میکنیم و پس میرویم. از مکه بیرون بروید. وقتی کعبه ویران شد پس به مکه درآیید. عبدالمطلب به مکه در آمد و اهل مکه را امر کرد که از مکه بیرون شوند، یعنی به کوه ها بروند. همه از مکه بیرون شدند، به کوه ها رفتند. اکنون نظر میکردند که چطور کعبه ویران میشود. ابرهه لشکر را امر کرد به پیش بروید، به نزدیک کعبه حرکت کنید. وقتی فیلها به کعبه نزدیک شدند یکی از اسیران که نوفیل نام داشت به نزد فیلی بزرگ رفت، به نزد محمود رفت و در گوشش گفت با صدای بلند محمود بنشین در جایت، خانه خداست. محمود بنشین در جایت، خانه خداست. فیل محمود همون فیل بزرگ بود در جایش نشست. هرچند کوشش کردند که فیل به طرف کعبه حرکت کند از جایش نمی جنبید.
به دیگر طرف حرکت میکرد ولی به طرف کعبه حرکت نمیکرد. در همین حال بودند که از دوری دیدن آسمان سیاه می شود و سیاهی به طرف کعبه می آید. وقتی نزدیک شد دیدن پرنده های خرد، پرنده های ابابیل است. علما وصف کردن میگویند پرنده های خرد بودند و هر پرنده با خود 3 تا سنگ داشت. سنگ ها مثل نخود خرد بودند. هر سنگی که بر جسم شخصی یعنی بر جسم لشکریان ابرهه می رسید گوشت را از تن جدا می کرد. همین طور همه هلاک شدند. ابرهه از میدان گریخت ولی بر او هم سنگ رسید و او هم هلاک شد. الله متعال این حادثه را در سوره فیل به ما نقل کرده است.